बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लग रिवर्स को पुन की अलग नौखा आगा लपारा रिवर्स गिरू न ऊपर जो बिया ना लगोगा कन सुगना राजी न बिया गिरे न कोई तो बोर जो रिवर्स गिर दे बिया बजुने मखसरा खा मंगा वेले इलेक्ट्रोफिजिक्स फिजिक्स हागा ब्रांच पागे के मंगा चार्जेस स्टडी को क्विक रिव्यू खा डिटेल को की न को बिया डागे मंगा 3 ब्रांचेस वेले इलेक्ट्रोस्टैटिक पागे के मंगा चार्ज स्टडी को परस्ट के सही शो आओ इलेक्ट्रोडायनामिक्स पागे के मंगा चार्ज स्टडी को मोशन के चिकल चार्ज मोशन की न दे करंट पैदा के मतलब बदी के मंगा करंट स्टडी को एक्चुअली ठीक शो आओ द्रेम चिदे आगा इलेक्ट्रोमैग्नेटिज्म दे पदी के मंगा इलेक्ट्रिक मैग्नेटिक फील्ड स्टडी को चिकल चार्ज परस्ट की न कम फील्ड व क्रिएट कई तस्मा वीडियो चिकल चार्ज परस्ट की कम फील्ड व क्रिएट कई जवाब रखो शाबाश इलेक्ट्रिक फील्ड चिकला प्रमोशन की मैग्नेटिक फील्ड द कोई वो रहता यो बोलता के बंद प्रे दे चार्ज चिदे दे द मैटर हा प्रॉपर्टी दे चिदे इलेक्ट्रोमैग्नेटिक फील्ड क्रिएट कई चिकला परस्ट की इलेक्ट्रिक चिकला प्रमोशन की नो मैग्नेटिक शरीक इलेक्ट्रोमैग्नेटिक ईएम पोश चार्ज सिंबल सी शेर है यूनिट इसरे कम क्वांटिटी दा और डायमेंशन इसरे और फार्मूला इसरा आईटी क्लियर खा बियाम प्रॉपर्टीज ऑफ इलेक्ट्रिक चार्जेस वीडियो तस्तमान चार्ज दो प्रॉपर्टी ने वे ओ कम है हुआ क्वांटाइजेशन से तो हुई चार्ज दे दे क्वांटाइज्ड मल्टीपली एन क्यू मतलब 1 क्यू 2 क्यू 3 क्यू 4 क्यू दिस भाई 4 मल्टीप्लाई बाई क्यू दिस भाई ठीक शो दिस डायरेक्टली दिस बने इंक्रीज की चार्ज बदिस इंक्रीज की गो रही उस बोशी खा चार्ज दे दे दिस स्मूथनेस इंक्रीज की दे वो क्वांटाइज इंक्रीज की दिस है पोशियस चार्ज दे दे क्वांटाइज दे और द्वेम प्रॉपर्टी सदा द्वेम प्रॉपर्टी चार्ज सदा वाई शाबाश शाबाश जरूर वाई हाँ लाइक चार्जेस रिपल ईच अदर ऑपोजिट चार्जेस प्लस और प्लस पे बोल सकी रिपल कई वा ठीक शो वो कूलम्स लादा मंगोए चे दो चार्जेस दी प्लस क्यों दे वे बोल रिपल कई या का प्लस क्यों दे और माइनस क्यों दे वे बोल अट्रैक्ट कई मुदा ची कम फोर्स ऑफ अट्रैक्शन दे या रिपल्जन दे दे मैग्नीट्यूड मालूम होल पारा मंगा कूलम्स ला और कूलम ला तो दे नुई कूलम इनवर्स स्क्वायर ला कूलम ला की मंग सा मालूम हो मैग्नीट्यूड ऑफ force of attraction are between charges दो चार्जों ने परफॉर्मेंस की कम फोर्स से दाखिल मैग्नीट्यूड द पारा उन सम स्टडी को कूलम ला सोई दे वही का फॉर एग्जांपल हम सो 2 चार्जेस यो के 1 दे यो के 2 दे दे वन मस्ट ची अट्रैक्ट या रिपल्सिव फोर्स दे द का फोर्स डायरेक्टली प्रोपोर्शनली दे वानो द मैग्नीट्यूड प्रोडक्ट था ठीक शो हम दका फोर्स दे दा इनवर्स प्रोपोर्शन ये वन मस्ट की कम डिस्टेंस से दाखिल स्क्वायर था ठीक शो द के 1 दे द प्लस के 2 दे वन है ओबल रिपल कई देख ना दे द सेम चार्जेस दियो बल सके द परफॉर्मेंस कैसे शेयर है डिस्टेंस देख ना दे नमंग दिस वाई फोर्स इज डायरेक्टली प्रोपोर्शनल टू द मैग्नीट्यूड ऑफ बोथ चार्जेस प्रोडक्ट ऑफ मैग्नीट्यूड ऑफ बोथ चार्जेस और इनवर्सली प्रोपोर्शनल सो स्क्वायर ऑफ द डिस्टेंस बिटवीन देयर सेंटर्स या जो दे दिस इक्वेशन f is direct proportional to q1 q2 divided by r square हाँ f is equal to जिक्र जो दे खत्मों में is equal to रहा है वो क्या रहा है k q1 q2 divided by r square ठीक शो देखिए द पार वैल्यू रहा था 1/4 pi epsilon naught ठीक शो epsilon naught चिरे दिशी तमंगोय परमिटिविटी ऑफ वैक्यूम epsilon naught मुसलमोय हाँ द वैक्यूम द पारा चिकम दे द वैक्यूम द पारा वैल्यू द यारा the vacuum the power the k value is 9 multiplied 10 to the power 9 newton meter square per coulomb square per value da संग derive की ठीक शो का ग्रांड है वस का द एयर द पारा या द वाटर द पारा या द बल मटेरियल द पारा तसम परमिटिविटी मालूम है ना अगर द पारा द फार्मूला ER is equal to EM divided by E naught epsilon naught
دې ته موږ وایو ریلیټیو پرمیټیویټي ای آر ته موږ څه نوم وایو ریلیټیو پرمیټیویټي ای ایم ته موږ وایو پرمیټیویټي اف میټیریل که فار ایگزامپل زه ایر معلوموم ایر به لیکم که واټر معلوموم واټر به لیکم ګلاس معلوموم ګلاس به لیکم او ډیوایډ بای پرمیټیویټي اف فری سپیس د فری سپیس ویلیو چې دغه دی دا یو سوري دا یو ده څه شوه دا 8.8542 multiplied 10 to the power minus 12 coulomb square per newton per meter ٹھیک شو دا پرمیټیویټي اف سره لپاره ده پرمیټیویټي اف سو فری سپیس نو دلته پرمیټیویټي اف فری سپیس پټ کوی دا پرمیټیویټي اف ایر یا واټر یا بل څه پټ کوی هغې نه به سره وځي ریلیټیو پرمیټیویټي نه راوځي پرې پوه شئ او د دې چې کله تاسو د یو میټیریل پرمیټیویټي په فری سپیس ډیوایډ کړئ او د دې نه ریلیټیو پرمیټیویټي راشي دغه ریلیټیو پرمیټیویټي ته موږ بل نوم وایو ډای الکتریک کانسټنټ دا اوس فری سپیس لپاره دی دا کنه سره دا فری سپیس لپاره دی ایگزیکټلی ایر لپاره معلومات هغه بیا تاسو کار کوي د ایر لپاره معلومات نو ای فار ایر از ایکوال ټو ریلیټیو پرمیټیویټي ملټیپلای بای پرمیټیویټي اف فری سپیس واړه ملټیپلای کې ریلیټیو دی دا فارمولا شو دا بیا خو ډیویژن لاړ کنه دی دا خو ملټیپلیکیشن ته لاړ نو د پرمیټیویټي اف میډیم is equal to relative permittivity multiplied by permittivity of free space और given data के मूल्य तक permittivity ढूंढे रखे دا به درکړي تمخ کې فعل دا به ډوی درکړي وو هر سره مې ته لیکي ٹھیک شو پوه شئ بده دا به یاد وځه ایر هم ګوري ایس په ګوري بده کې یو سوچي دا د ګوري ایر د پاره سره one نو چې د ایر لپاره ریلیټیو پرمیټیویټي فارمولا څه شي ای آر از ایکوال ټو ها ای ایر ډیوایډ بای ای ویکیوم څه شي 1 ډیوایډ بای سو دې هغه ویلیوز نه نمبر ریلیټیو پرمیټیویټي راځي پوه شئ بده ګران ده دا وګورئ ښه او دا خپل ګورئ یوازې په معنی کېږي ښه الکتریک فیلډ فار ایگزامپل دا مثلا یو چارج دی دې ته چې کله یو چارج په ځای پروت دی دې ته موږ وایو ټیسټ چارج دا یې نوم دی ښه ټیسټ چارج چې د دې نه چپ چاپېره چې کوم سپیس ته یا ریجن دی یو علاقه ده او چې کله دې ته داسې بل چارج راځي ټیک شو چې کله یو بل چارج د ټیسټ چارج علاقې ته راځي او په دې باندې د اثر شروع شي د کوم پوینټ نه چې اثر شروع شي دا پوینټ نو د دې چارج پورې چې کوم ریجن دی ته موږ وایو فیلډ څه ته وایي د ټیسټ چارج نه والا او د کوم ځای پورې چې د خپل فورس ایکسپینډ کولی شي ایکسپیرینس کولی شي په بل چارج باندې د هغه ځای پورې ریټ وي ته وایي الکتریک فیلډ په دې ځای باندې اوس په دې ځای باندې د دې چارج اثر نشته نو دا ځای په الکتریک فیلډ کې نه راځي اوس دې سره نږدې شو نو اثر یې شروع شي یا به دې اټریک کوي یا به ریپلس کوي د دې ځای نه الکتریک فیلډ شروع شو دې چارج پورې ټول څومره دننه ځای نو سټرانګ کېږي ٹھیک شو د پازیټیو نه الکتریک فیلډ چې دی د دې لپاره ډایرکشن موږ آوټورډ کوو بهر طرف ته د نیګیټیو لپاره څنګه کوو او چې کله دواړه چارجز دي نو بیا به دا ډایګرام پوه شوئ دا ګران دی څه ته وایي الکتریک فیلډ وایه اوس ټیسټ چارج نه والا سره بل کم چارج چې پکې راشي د هغې د چې به خپل فورس کوم اپلای کوي هغې ته مونږ وایو اوس کله دا فورس څومره د دې میګنیټیوډ څومره ډېرېږي نو دې ته مونږ وایو د دې الکتریک فیلډ انټنسټي څه والا سترانګي چارج سترانګي د هغه الکتریک فیلډ سترانګي نو مونږ وایو د الکتریک فیلډ انټنسټي څه والا د لپاره فارموله ده فورس ډیوایډ بای چارج الکتریک فیلډ انټنسټي چې کوم ده چې کله یو چارج څومره فورس اپلای کوي ته مونږ وایو د الکتریک فیلډ انټنسټي ده که یو چارج ډېر فورس اپلای کوي د انټنسټي سی وایي سترانګ وایي ټیک شو ډېر فورس مضبوط فورس اپلای کوي ځینې میګنیټي د هغې اثر سی وایي ځینې میګنیټي د هغې اثر کم وي اسی جنرالي میګنیټ وي چارج چې دی هغه جدا دی د میګنیټ نه ګوره صحیح شو پوه شوئ دغه شان په چارجز کې هم د چا فیلډ سی وایي د چا فیلډ کم وي نو موږ وایو د ده انټنسټي سی وایي د ده انټنسټي کمه ده او دی په څه ریپرزنټ کېږي فارمولې سره force divided by Q. The force unit से दे Newton, the charge unit से दे
न्यूटन पर कूलम न चाहिए मत शो इंटेंसिटी या वाट पर मीटर वोल्ट पर मीटर दा हम यूनिट ते दी तदवान सेम कसस मसल तो कुछ की न्यूटन पर कूलम द से इक्विवेलेंट है द इक्विवेलेंट ना पे ये टेकम रहता है पोश है बेटे कगरान जाला का हाँ डायरेक्शन को मंगो गई कम से द प्लस नवा माइनस थे तो माइनस नवा द प्लस की आउटवर्ड ही पर माइनस इनवर्ड ठीक शो हाँ was due to point charge for example जमा सर फार्मूला था सु E is equal to F divided by Q जमा सर ये चार्ज पोर्ट है the electric field intensity मालूम हुआ with respect to another charge देवाई सिदल द कूलम ला मुताबिक F पर जमाने फुट के Q1 Q2 divided by R square दा Q पखपल जे रागे का ना दा Q दारा द फोर्स पर जे दारा ना योग Q सर्किट शो ना E is equal to Q divided by R square ना दा जमा सर the point charge पर formula for the electric field दा का चार्ज सर बकिया मल्टीप्लाई कोई और पर डिस्टेंस स्क्वायर मल्टीप्लाई कोई इलेक्ट्रिक फील्ड होती मालूमी इंटेंसिटी होती मालूमी पोश है यूनिफॉर्म इलेक्ट्रिक फील्ड और नॉन यूनिफॉर्म इलेक्ट्रिक फील्ड बदवाण के सफर रखता है यूनिफॉर्म इलेक्ट्रिक फील्ड इज अ फील्ड इन विच वैल्यू ऑफ द फील्ड रिमेन्स सेम कि हर जगह सेम दल द कम वैल्यू दा वैल्यू दलतमी कि हर जगह सेम इन देता मुंगो जिदा यूनिफॉर्म इलेक्ट्रिक फील्ड दा कम फील्ड यूनिफॉर्म नॉन यूनिफॉर्म आगे तो दल दोस्त हो ये दल दोस्त चेंज शीट है दल द चेंज शीट है द नॉन यूनिफॉर्म इलेक्ट्रिक फील्ड है पोश हुई पदीजी दे तो गो रही है दा यूनिफॉर्म दे वो द अलग ज़ीनों की का शो दिए दा कागज़ ज़ीनों तो मंगवाए द नॉन यूनिफॉर्म चीज़ फ्रिंजिंग फील्ड या बल्जिंग इफेक्ट और तम मंगवाए अनुमने इस द कोई खा द नॉन यूनिफॉर्म चिकन फील्ड है तो मंगो बल्जिंग या फ्रिंजिंग फील्ड हूँ क्लियर शो ग्रांड का आसान है का हाँ दा वाला नेट आप इतना नहीं विदा और स्टम कड़ा पर उनका ठीक शो और पसीदे एप्लीकेशंस ऑफ इलेक्ट्रोस्टैटिक द डिडे एप्लीकेशंस ही लगा रेजर प्रिंटर दे या दा उड़किशन थ्योरी दे दा बखपला गोरी लगा दे वदरी लाइन दखा जुबरा शम इलेक्ट्रिक फ्लक्स ला सतो इलेक्ट्रिक फ्लक्स सतो electric flux is defined as the number of electric field lines per unit area the area na sumra electric field line pass ki gayi numoi da flux sevare take show the surface area da side take show the energy sumra dead line pass ki gayi numoi da flux sevare for example le khagore this electric field line is this rawan ye dalta man देर से प्लस चार्ज नहीं खो दी जो प्लेट होते अल्टीमेट देर से माइनस खो दी अतः सो सूची द प्लस नंबर आउटवर्ड नेगेटिव तो इनवर्ड ही करना दिस योर फील्ड जनरेट शो द प्लस चार्ज में दी द माइनस चार्ज में दी मोमेंट्स की द फील्ड जनरेट शो करना शो द यूनिफॉर्म फील्ड है was for example जो पदीजी दिस यो मटेरियल के लम आगे द सरफेस एरिया है द देने यो लाइन न पास की थे न मंगवाई द फ्लक्स जीरो है फ्लक्स तल सरे was the fagore was the volume पास की क्या ना सन सा फ्लक्स जनरेट शो was the volume पास की डेर फ्लक्स सेवा शो जो समरा इलेक्ट्रिक फील्ड लाइन जी मंगवाई फ्लक्स डेर है ठीक शो अब मंगवाई कल इलेक्ट्रिक फील्ड लाइन सरा या ज़िंदगी में रिलेशन ची द प्रोडक्ट ऑफ इलेक्ट्रिक फील्ड इंटेंसिटी मल्टीप्लाई बाय सरफेस एरिया इज नोन एज फ्लक्स और रिप्रेजेंट की बस इसी पाई वेक्टर क्वांटिटी दा और यूनिट इज हमारा सरफेस है न्यूटन मीटर स्क्वायर पर कूलम पोश है असल की द इलेक्ट्रिक फील्ड यूनिट मंगो सुए कि न्यूटन पर कूलम और द एरिया यूनिट हम तो मालूम नहीं मीटर स्क्वायर न्यूटन मीटर स्क्वायर पर कूलम न शो पोश है दे द पारे सो केसेस तो लगू हो रही था बस देखो हो रही Padigre so electric field is perpendicular to area was the surface area chikamanda the electric field level this ide or surface area this ida kan dwanable the city
परपेंडिकुलर दी اول ته موږ د فلکس لپاره فارموله وې E ډاټ A موږ د څه وې کنه نو د فلکس لپاره فارموله شو E د ډاټ په ځای باندې کومه تیټا لیکم cos تیټا لیکم E A cos تیټا راغی کنه نو چې کله E A cos او چې کله یو سیس پرپینډیکولر یالته کومه ډیګري 90 وای کنه وی نو فلکس از ایکوال ټو E A cos 90 د څه برابر دی د 0 نو flux is equal to EA multiplied by 0 EA multiplied by 0 0 نو چې کله electric field او area بل perpendicular نه flux په څومره 0 پوه شو به دي اوس که یو بل د parallelly داسې electric field دی او دغه شان surface area په ډایرکشن کې وانه یو بل د parallelly نو د فلکس لپاره فارموله ده E ډاټ A دا کنه ده نو فلکس از ایکوال ټو E A cos theta فلکس پس شي E A cos او theta چې کله دوه په سیم ډایرکشن کې د خو theta 0 شو کنه نو فلکس از ایکوال ټو E A cos 0 سره برابر ده د 1 cos 0 1 E A multiplied by 1 is equal to E A نو چې کله زما سره دوه parallelly سره parallelly electric field او بل څه area نو البته په ما سره فلکس میکسیمم وي فلکس په کله میکسیمم وي electric field او area یو بل د صحیح parallel او چې فرض کا پرپینډیکولر نو بیا وزیر وي او که د دوانو په منځ کې لکه فار ایگزامپل د electric field lines دي او surface area ورته دي سیده سنه ثیټا جوړ کړل کنه د ثیټا جوړ کړل نال دا فلکس مونږ ورته وای E A cos theta ډیپند پکې په theta باندې ک theta چې کوم ده ک theta د مسره 90 ته سیوا کېدا 90 طرف ته تلا نو فلکس پر راکمیږي ک theta چې کوم ده 0 طرف ته راتله فلکس په سیوا کېږي پوه شوې دي پوه شوې کنه دا باندې سټډي کوي دا ویډیو ورته موږ درولېږم 2-3 پیری ویو کوي ښه ورپسې ټاپک ته غاز لا ٹھیک شو یو ټاپک کو بیا وسکو ښه اوس تاسو وایئ چې فلکس چې کوم دی فلکس چې دی هغه د الیکټریک فیلډ لاینز او د ایریا ډاټ پروډکټ وایي صحیح که نه د دغه فلکس د معلومولو لپاره یو ایکویشن درته ښیي چې دا فلکس په څومره وي ٹھیک شو دی وایي دا ټوټل چې کوم فلکس دی چې کله الیکټریک فلکس لیکئ دلته ورسره وړوکی ای لیکئ چې کله میګنیټک فلکس لیکئ دلته ورسره بی لیکئ چې کله الیکټریک فیلډ لیکئ نو وړوکی ای ورسره لیکئ چې کله میګنیټک فیلډ لیکئ نو وړوکی بی ورسره لیکئ پوه شوئ نو دی وایي الیکټریک فلکس چې کوم دی الیکټریک فلکس دی به صحیح الیکټریک فلکس آؤٹ اف ا کلوز سرفیس چې کله زما سره یو کلوز سرفیس وي هلته به فلکس څومره وي از ایکول ټو دا ایکولي د څه شي چارج انکلوز ډیوایډیډ بای پرمیټیویټي چې څومره چارج په دې کې انکلوز دی څومره چارج چې پکې دی چارج ډیوایډ بای پرمیټیویټي اف دس میډیم charge divided by permittivity of this medium is equal to flux. The flux per dumrai. The flux will be equal to the electric flux will be equal to the charge enclosed divided by permittivity. How they come by Gauss law. Posh with it? Satoi. Gauss law soy. Gauss law soy. Gauss law soy. Why shabash? Total flux is equal to. Total flux is equal to charge enclosed in a surface divided by permittivity of the surface. پوه شوې دي اوس که راځي تاسو دغه کوئ ډیرایویشن کوئ نو څنګه کوئ که فار ایگزامپل دا زما سره یو غټ سرفیس دی او دې ته موږ ګاشن سرفیس وایو چې په هغې کې الیکټریک فیلډ پکې وي او چارج پکې وي نو موږ دې ته بیا ګاشن سرفیس وایو او دی زه په وړوکي داسې سمال سرفیسز کې ډیوایډ کړم چې ډېر ښه سرفیسز پکې جوړ کړم n surfaces پکې جوړ کړم نو په دې یو سرفیس باندې په دې یو باندې زه اپلای کوم ګورئ د اولنی سرفیس لپاره به څه شي چارج 1 ډیوایډ بای پرمیټیوټي اف دیټ میډیم د دې دویم سرفیس لپاره به څه شي چارج 2 ډیوایډ بای پرمیټیوټي
دریم سرفیس لپاره چارج 3 او دغه شان چې دس ټول ډیوایډ کوم اخرنی تزوم چې دا مثلا n ده نو چارج آن n سرفیس ډیوایډ بای پرمیټیویټي دس براشي کنه په دې ټول کې دا مثلا څه شي کمن ده نه چارج خو بدل لیدل په اولنی سرفیس باندې جدا چارج دی جدا دی جدا دی په دې ټول کې پرمیټیویټي کان پرمیټیویټي می دوا واستنه څه پاتې شو Q1 Q2 دې پاتې شو کنه پوه شئ به او دا ټول چې زره پلس کوم نو دې ته مونږ بیا کیپټل کې یا ټوټل چارج دې سمپل پروف شو total flux is equal to charge divided by permittivity of that surface پوه شئ به د دې یو سلو پنځه اپلیکیشنز بیا سبب وایو ښه بس ته سټاپ کړه